السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دے وچ جناب عالی بارش جاری ہے۔ اڄ میں سمجھو تریجھا ݙینہہ ہے مسلسل بارش دا۔ ہک واری ول جیڑھا مون سون دا اسپیل ہے، ایندے وچ شدید بارشاں جیڑھیاں ہن تھیندیاں پئن ملک دے مختلف علاقیاں دے وچ، خاص طور تے اسلام آباد وی شامل ہے۔ اسلام آباد دے وچ بارشاں نال نقصانات وی تھئن۔ لاہور سمیت اڄ پنجاب دے مختلف شہراں دے وچ بارش تھئی ہے۔ لاہور دے وچ کالج روڈ، ٹاؤن شپ، جوہر ٹاؤن، واپڈا ٹاؤن دے علاوہ کئی علاقیاں دے وچ موسلادھار بارش نال پاݨی سڑکاں تے جمع تھی ڳئے، موٹر سائیکلاں بند تھی ڳئن۔ ایئرپورٹ دے علاقے وچ سب توں زیادہ بارش جیڑھی ہے 107 ملی میٹر ریکارڈ تھئی ہے۔ لکشمی چوک وچ 92 تے پاݨی والا تالاب جیڑھا علاقہ ہے لاہور دا، اتھاں 91 ملی میٹر بارش ریکارڈ تھئی ہے۔ محکمہ موسمیات اڄ ول بارش دی پیش گوئی کیتی ہے، اے بارش کل وی جاری رہسی۔ اسلام آباد وچ کل ہک افسوسناک واقعہ پیش آیا۔ رباط دے قریب ڈی ایچ اے فیز 5 دے وچ نالے دے وچ ہک کار ڈھٹھی ہے، جیندے وچ ہک ریٹائرڈ کرنل صاحب اپݨی دھی دے نال فجر فجر نال اٹھی کے انہاں کوں ڈراپ کرݨ ویندے پئے، غالباً کہیں سکول یا کالج تے یونیورسٹی، تے او نالے وچ ونڄ پئی تے او حالی تک کار نہیں لدھی، نہ ہی انہاں دا کوئی اتا پتہ ہے۔ ریسکیو آپریشن اڄ ݙوجھے ݙینہہ وی جاری رہسی۔ خدشہ اے ظاہر کیتا ویندا پئے جو اے گݙی جیڑھی ہے، اے دریائے سواں دے وچ کتھائیں لڑھ ڳئی ہے۔ جیڑھے ویلے اے کار لڑھدی پئی ہے، نالے وچ ویندی پئی ہے، اوں ویلے ہک بندے نے ویڈیو ریکارڈ کیتی ہے تے او مدد واسطے وی ایویں ٻاہروں ٻاہیں کڈھ کڈھ آوازاں ݙیندے ٻیٹھن۔ او بندہ ویڈیو بݨاوݨ والا ٻہوں دور وی ہا تے اچے جاہ تے ہا تے کار جیڑھی ٻہوں دور توں ہک نشیبی علاقے دے وچ نکتھی ہے فیز 5 توں، تے او پاݨی دے وچ ونڄ پئی ہے۔ عینی شاہد دا بیان وی ہک آیا ہا تے اوں آکھیا بھئی میں ݙسے انہاں کوں، بزرگاں کوں کہ پاݨی زیادہ ہے، انہاں آکھیا نہیں، میں پاݨی گھٹ ہے تے میں جیڑھا ہے انہاں کوں گیٹ تے ڈراپ کرݨ ویندا پیاں فیز 5 تے، لیکن ول جیڑھا ہے بدنصیب کار جیڑھی ہے، تے او کار سوار جیڑھے ہن، او نالے اچ ونڄ پئے۔ راولپنڈی، اسلام آباد دے وچ وقفے وقفے نال بارش جیڑھی ہے، ہݨ اینجھے ویلے وی جاری ہے، جیڑھے ویلے اساں سفر کریندے پئے ہیں تے ویڈیو ریکارڈ تھیندی پئی ہے، ہلکی کݨ مݨ تھیندی کھڑی ہے۔ تے ایں توں علاوہ جناب عالی باقی کل تک